السلام علیکم ویورز کچا سوی جمع سوی ویورز بسا خندنا خیر شیرم خدای بسا خوشانه لیار ویورز هنون و گرافیک دیزاین و ایخو تاپیک گونی بسا قسمت حاضر هستم هنوز پر تاپیک یاخشه بیزنس کارد یا ویزیتینگ کارد یاخ کرونو بینا سشیر بیزنس کارد ویزیتینگ کارد سوزاوا اس پا سیمپل اسٹپ یا هنی که اس پا سیمپل کارد که سوزین اترا چند اسٹپ آنسورس پا مکمل کوسی ویزیٹنگ کارڈ شروع کا پیش بسا ریکویسٹ کی چینل سبسکرائب کرو لائک کرو بیل آئیکن کلک کرو تاکہ اپڈیٹ سب ملاو بونی و شیئر کرو تاکہ خوب ملگیری گرافک ڈیزائن شوقین سنیتا سودی مایا ویڈیو ضرورتاً تے فائدہ ہوئی ویورس سپاش پوسی کی سمسیا نستے آگی تھی سائزوس پر سلیکٹ کو سی سائز کی سائز پسا ویزیٹنگ کارڈ ہو شو مثلا اینچ گنی سی اینچ گنی کا چھیا ای باکس گنی سی ریکٹنگل باکس سمودر ہمو اس پاس جننے سلیکٹ ہوتا ہم کو کر اچھی کیا کی ویزیٹنگ کارڈ تو سائز بیان ہے سائزو اس پا مینشن کرس مثلا کی 3.5 انچ اینڈ 2 انچ اکثر اور سائز ویزیٹنگ کارڈ ہو ہے اس پاس ویزیٹنگ کارڈ تو سائز آئی گنی کر اچھی اس پا یا زوم بٹن کلک کری ہمو نسین اس پا مش ریکٹنگل دے رہے لگے اس تاکہ لوڈ ویدیس پر پشتا کوئی وضعی بھی تھی اگر اچھی پر ٹیکس بٹن ٹول باکس چی ٹیکس ٹول باکس یا F8 آپ کی پتہ میں اس پر پشتا کوئی سلیکٹ بوئی ہے کلک کرو سی مثلا کہ اس پا یہ نام نوشسین مثلا کہ اس پا امجد علی یہ نفری نام شیر ہمو اس پا ویزیٹنگ کارڈ ہے نا سوزے سین شفٹ ہو دیدی کی وقت کہ اس پا ہمو ریڈیوز آتا ہم یا خال سائٹا بارا بار لی یا ریڈیوز ہوئی امجد علی ہمو فاؤنڈرز پا تن مرضی اس پا سیٹ کو بوسی مثلا کہ ڈیزائن آوا ویزیٹنگ کارڈ و امجد علی ویزیٹنگ کارڈ سوزے مشکل یا نامو شوی حضو جستا اس پاش کو سیگی ہمو ڈیزائنیشن کیا خشیر مثلا سیل مینیجر اس پا شیفٹو دو سی ہمو دی اس پا کی ڈیزائن چینج کر مشتا مختلف ڈیزائن اس پا ہمو سیلیکٹ کو بوسی بولٹ یا اٹلیک دیکھو کو اس پا بوسی ہمو کلیویری فاؤنٹ کی اخشی ہمو سیلیکٹ آتا سیل مینیجر ہمو ڈیزائنیشن شوی مزید اس پا ہم لوٹ کو سی کو کراچی ہمو دیان سے اس پاش کو سی اس پا کی لوگو شوی یا لوگو اس پا کپی کو سی کورا کیا کی لوگو شاید لوگو کپی کوری کارنگی تی انگی دی کو کوئی گوری ہے پیسٹ کو سی اس پا فیلل اس پا مثلا وہ ہم ہوتے نام لکھتم یا قسمہ اجو شکی لوگو دی سوز بیان ڈیزائن کفیشن ڈیزائن موجود بسا کیا ڈیزائن بسا پسند کیا ڈیزائن سلیکٹ کو میں مثلا لوگو بار ہے بیک گراؤنڈ اس پر کلر کو سی ہے جا اب سارش کرو میں کیا کمپنیو کیا کی مونوگرامو شتے مونوگرامو کپی کو ہے جا پیسٹ کو میں ہمو سوزے کراچی اس پا ہمو نسے نو ریکٹنگل سلیکشن گانتا ہوں گنی کراچی ہمو گروپ کو سی تاکہ ہے ای وی تی مو کوئی باقی سائزو سے ختم دیتے قسمہ ہوئی غیر علاوہ ہے کمپنیو نام کوئی مثلا امجد علی انٹرپرائزز وزیدہ مو کو مقصد اس کی سمجھی یا رہتا ہے نشکوں کی بار بار ہمو مختلف انگلہ ہمو سوزیمان
که ایرو کی بسن هیچی گویان همو مقصد است که فریلی همو که سایت دی همو مو بوس هزار چیز باش کسی که لاین لگیسی کنترل او کی پرس کری که کی لاین لگی تمی حسش گوی کی آسانی اسر لاین لگو هیاک تو لگی دیس باش کسی کی لاینو لو ٹیک مشکتم تسخیق مشکتم هیرامو سپا کور کو بوسی اوت لاین کی اکتول شیر روی همو کلر دی کی مشتم سپا همو مختلف کلر دی گودی بوسی ټول برو یا رائٹ کلیک کیا تم اس کلر غنی यार अच्छी स्पाश को सी की एड्रेस क्या है एड्रेस उस पर यार टाइप को सी फॉर्म तो तन मजीद सेट को गोमी क्या फाउंडेंस पर सिलेक्ट करी समझदान से शुरू आ गया उगोनी सनियो बचत तो व्यूअर्स ये सिंपल स्टेप है सिंपल आवाज की साथ है ये डिज़ाइन वेबसाइट शेतम नमान वा फिलहाल वा के नाम लिखिए इस्तम ना मना चेंज करो मन से करो की साथ पता बा कि क्या किस्म की नाम चेंज कर लिखो या नेक्स्ट टाइम से की डिजाइन सब आवश्यक मी अतो किचा कर सब जेमी बिको नाम किचा को चेंज को मी ताकि से दीप सते पता वो मसलन से अब अमजद शुई वन से हाँ अली नाम लिखतम हम दिए वाश कम की समझा चेंज कर मुश्किल से डबल क्लिक कमी कोरी कराची हम और नाम दान रो कंपनी नाम लिखतम
غیر و لوگو بس سازی است می ممکن چنج کنم مشکل می لوگو سیمپل یا کلیک کومی نستن گروپ کوری مثلا که ابامو ST کو تمام لوگو مزید تو کی سکی اسکروش تمی مختلف چنج کنیم مشته می ایو بو زیاده دیزاین از شینی تو ویورس هیا وشوی اسپا ویزیتینگ کارت و دیزاین ویزیتینگ کارت سازه بی طرف کارو شوی تو بسته و نشان بدم که کورل کی چک کری آسانی و سراب ساش کی اورو سازه می دیزاین و سازه می همو سازه کار اچی سکیوت دی اشکی लेमेना बरबा को बच ई वो हम ताकि ई लाइन बरबा बार मगर हम सेल में क्या हम सिलेक्शन बच तो व्यूअर्स है वो शो एस सिंपल क्या की कार्ड डिज़ाइन नेक्स्ट टाइम अब आप सगन ये करो कि पो कॉम्प्लिकेटेड कार्ड डिज़ाइन करो सी बिको अतरवा लोगोस के अक्षर ने इंपोर्ट करो सी इंपोर्ट कोड शो सी बिको वाश को सी की मुख्तलिफ शेड दी को शो सी वाह कार्ड मॉडर्न तरीका किसी को सोचे सी तो शो सी वीडियो से पसंद के सब लाइक करो शेयर करो ताकि खूब मलगिरियाँ सो इजीली मिला हुई और खैर लखोर बहुत शुक्रिया।